Not at all. لا على الإطلاق. Good afternoon. طاب يومك. Bye. وداعا. Have a nice day. طاب يومك. أتمنى لك يوما سعيدا. Excuse me. المعذرة، لو سمحت. I am sorry. أنا آسف. No problem. لا مشكلة، لا بأس. It's all right, that's fine. لا بأس، لا عليك. No entry. ممنوع الدخول. Emergency exit. مخرج الطوارئ.